صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله. ہے تیری عنایات کا ڈیرا میرے گھر میں۔ میں پہلی دفعہ ایں ڈیرے تے حاضر تھیاں، جو کجھ قبلہ قاری صاحب نے میکوں ݙسے، بھائی حافظ قرآن، ہک بھائی مفتی، ول اللہ پاک دی کرم نوازی کہ ہک بیٹا قاری قرآن، ٻیا بیٹا قاری قرآن۔ اگر ایکوں لفظیں دے وچ منظوم حالت وچ کٹھا کیتا ونڄے تاں ایہو کجھ بݨدے جو میں عرض پیا کرینداں۔ توجہ فرماؤ۔ ہے تیری عنایات کا ڈیرا میرے گھر میں، ہے تیری عنایات کا ڈیرا میرے گھر میں، ہے تیری عنایات کا ڈیرا میرے گھر میں، آقا ہے تیری عنایات کا ڈیرا میرے گھر میں۔ سب تیرا ہے، کچھ بھی نہیں میرا، میرے گھر میں سب تیرا ہے، کچھ بھی نہیں میرا، میرے گھر میں۔ جتنا دیا سرکار نے مجھ کو، اتنی میری اوقات نہیں، یہ تو کرم ہے ان کا، ورنہ مجھ میں تو ایسی بات نہیں۔ سب تیرا ہے، کچھ بھی نہیں میرا، میرے گھر میں۔ اور انداز، یہ کرم کی انتہا ہے کہ اتنی عطا ہے، لیکن اس میں اضافہ ہو جائے تو زندگی کی رونقیں دوبالا ہو جائیں۔ سنیے رانا عقیل صاحب، انداز میرے گھر کے تو کچھ اور ہی ہوں گے، انداز میرے گھر کے تو کچھ اور ہی ہوں گے۔ جس روز قدم آئے گا تیرا میرے گھر میں، جس روز قدم آئے گا تیرا میرے گھر میں۔ اور اس کلام کا آخری شعر سنیے۔ ہاں، ہاں، سبحان اللہ۔ انداز دروازے پہ لکھا ہے تیرا اسم گرامی۔ آپ نے دیکھا، خوش بخت لوگوں کے گھروں کے دروازے پہ لکھا ہوتا ہے، یا رسول اللہ، تیرے چاہنے والوں کی خیر۔ کبھی مسجدوں کے دیواروں پہ لکھا ہوتا ہے، یا رسول اللہ انظر حالنا۔ برکت کا عالم یہ ہے کہ دروازے پہ لکھا ہے تیرا اسم گرامی، دروازے پہ لکھا ہے تیرا اسم گرامی، دروازے پہ لکھا ہے تیرا اسم گرامی، آتا نہیں بھولے سے اندھیرا میرے گھر میں، آتا نہیں بھولے سے اندھیرا میرے گھر میں، سب تیرا ہے، کچھ بھی نہیں میرا میرے گھر میں۔ خالد کو تیرے ذکر سے اعزاز ملا ہے، خالد کو تیرے ذکر سے اعزاز ملا ہے، سب کچھ یہ، سب کچھ یہ ہے احسان، یہ احسان ہے تیرا میرے گھر میں، سب تیرا ہے، کچھ بھی نہیں میرا میرے گھر میں۔ میں آخری شعر جو سہرے کا پڑھنا چاہ رہا ہوں، حضور کی بارگاہ میں ہدیہ تشکر پیش کیا۔ اب سہرے کا ایک شعر اس لیے پڑھ رہا ہوں، حضور امیر اہل سنت نے دعائیہ اشعار لکھے اپنی زبان میں، دولہے کے حوالے سے دعائیں دی، لیکن ہم سرائیکی لوگ ہیں اور سرائیکی زبان میں اپنے رنگ میں ایک دعا اللہ کی بارگاہ میں کرتے ہیں۔ تھوڑا سا اور محبت سے کہہ دیجیے سبحان اللہ۔ ہاں، ہاں، اللہ رنگ لاوے، میرا مولا رنگ لاوے۔ اللہ رنگ لاوے، شالا مولا رنگ لاوے۔ جیوے اے گھوٹ پیارا، اللہ ایندی جھوک وساوے۔ جیوے اے گھوٹ پیارا، اللہ ایندی جھوک وساوے۔ بابا ہے خوش، خوش امڑی وی تھیوے۔ بھیݨاں وی آکھن ساݙا ویرݨ پیا جیوے، ویرݨ پیا جیوے۔ آوے بھرا نالے خوشیاں ودھاوے، آوے بھرا نالے خوشیاں ودھاوے۔ جیوے اے گھوٹ پیارا، اللہ ایندی جھوک وساوے۔ جیوے اے گھوٹ پیارا، اللہ ایندی جھوک وساوے۔ اور میں نے مکمل کر دیا تھا۔ ڈاکٹر صاحب، ڈاکٹر ناصر صاحب نے نصرت فرمائی کہ اس ایک شعر اور پڑھ دے سہرے کا کہ چاچے تے مامے رل خوشیاں کریندے، چاچے تے مامے رل خوشیاں کریندے، اے تیݙا بھرا تیݙے جاڳے ٻلیندے، جاڳے ٻلیندے۔ ہݨ دعا ہے یا خوشیاں دا ویلا رب ہر کوں ݙکھاوے، خوشیاں دا ویلا رب ہر کوں ݙکھاوے، شالا تہاکوں کوئی نظر نہ لاوے، جیویں اے گھوٹ پیارا، اللہ ایندی جھوک وساوے، جیویں اے دولہا پیارا، اللہ ایندی عمر ودھاوے۔